وت مینوں ڳل کرݨی پئے ڳئی ہے نا۔ جݙاں میری جھولی اچ آسے، میں اللہ دے گھر دی مجاوری واسطے وقف کریساں۔ لائیو ہوسے نہ ہوسے، ویڈیو تاں بݨدی پئی ہے۔ پاکستان دا بہت بڑا اجتماع اور بہت بڑا نام والا اے ذکر ہے جیڑھا اڄ منعقد شروع تھئے۔ ترے دن جاری و ساری رہݨے، قیامت تک مالک جاری و ساری رکھے۔ ہر علاقے دا چݨیدہ لوگ میرے سامݨے تشریف فرما ہے۔ فیصلہ جناب تے چھوڑیا، ڳل میں کرݨی ہے۔ حنانہ منی منت۔ اگر منت منݨا حضرت مولانا بدعت ہووے ہا، وت اللہ پوری کیوں کرے؟ جیڑھا ہتھ چاوے، ہتھ حسین دی ماں کوں خیرات گھن۔ جیڑھا ہتھ نہیں چا سڳیا، اوندی مجبوری ہے، سر مہربانی سر۔ جیندی چھاتی علم ہے، ہک واری ہتھ اچے، حیدری۔ سئیں، میں نوکر ہو ڳیا تھا، نظر جیوو پئے۔ بھائی جان، کیسے کیسے لوگ بیٹھے ہیں، کیسے کیسے چہرے پہ مسکراہٹ آ گئی، کیسا کیسا نور برس رہا ہے حسین علیہ السلام کے عزاداروں پر۔ تہاݙیاں زندگیاں ہون۔ ویچݨ والے کوں واہ واہ نہیں ہوندی، خریدار کوں واہ واہ ہوندی۔ جگر خریدار دا ہوندا ہے، جیڑھا خرید گھندے۔ میں تہاکوں دلوں کھڑا آہداں واہ واہ۔ ذیشان جی، وہ میرا بچہ۔ اگر منت مننا بدعت ہووے ہا، اللہ پوری کیوں کرے؟ حضرت حنانہ منت من گھدی۔ ݙیکھ بھلا، ݙیکھو کجھ نہ کہے۔ ہاں، ہاں۔ یار، ڳل اے وے کہ قیامت والے ݙیہاڑے تساں ہیکوں ݙیکھسو، ایندی کتنی عزت ہووݨی۔ ہاں۔ جی، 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 صحیح۔ ہٹائے نا، خدا دا واسطہ ہے۔ تساں بڑے مہنگے لوگ ہوندے ہو تے تہاݙی توجہ بڑی طلبگار ہوندی ہے۔ اساں منگدا کھڑا میں توجہ۔ گھر میݙا بانی ہاں میں یار۔ ترے ݙیہاڑے اتھاں ہی ہیں۔ ہک، ݙو، ترے۔ ہتھ کیوں نہیں چیندے جیڑھے جوان تشریف ہے؟ عدنان جیوو میرے بچے۔ اساں کیݙے ونڄݨے سے؟ یار، منت من گھدی جناب حنانہ۔ بھائی جان، کہ جیڑھا بچہ میری جھولی چ آوݨے، میں اللہ دی گھر دی مجاوری واسطے وقف کریساں۔ جھولی جعفر آ ڳئی بیٹی۔ ہݨ حضرت حنانہ پریشان ہو ڳئے، بیٹا ہوندا تے ہور ڳل ہئی۔ بچی ہے، بیٹی ہے، اینکوں کلھا کیویں چھوڑ آواں؟ بس ایݙوں حنانہ سوچے، فہاتف بہاتف، ہاتف غیبی چوں کوئی آواز آئی ہے، حنانہ، تیرا کم ہے منت پوری کرنا، توں اپݨی منت پوری کر، اے ڄاݨے تے میں ڄاݨاں۔ جیو! جیڑھا ہتھ نہیں چا سڳیا، اللہ کرے شیعہ نہ ہووے، باقی جیڑھا اے مہمان ہے ساݙا۔ سبحان اللہ، سبحان اللہ، مولا عزتاں ݙیوے۔ یار، انہوں نے نہ لکھا ہے، تہاݙے سہارے تے کھڑا پڑھدا۔ ایندی حفاظت ڄاݨے۔ ہاں، میں وحی دا لفظ استعمال نہیں کیتا۔ وحی انبیاء تے ہوندی ہے، وحی مرسلین تے ہوندی ہے۔ القیٰ کسے تے وی ہو سڳدے۔ پی گھنو پاݨی، خیر ہے، مسئلہ نہیں، توجہ نہ ہٹے نا، کیونکہ توجہ دا طلبگار ہاں۔ داد تے او جیڑھی تساں آپ، کیونکہ بندہ تھوڑا ٻولیندے، اندر دا لہو مجبور کریندے۔ بھئی علی دے ناں تے خوش تھی۔ ولایت دا بہت بڑا پلیٹ فارم ہے جتھاں جعفر تہاݙی نوکری کھڑا کریندے۔ مٹی کوں سلام۔ اللہ آکھے بھئی تیرا کم ہے منت پوری کرنا، توں اپݨی منت پوری کر۔ ایندی حفاظت ڄاݨے، میں اللہ ڄاݨے۔ ہک لمحے دی مریم، اتھے توجہ، اے ڳل میں سمجھا نہیں سڳدا۔ میں ڳل دی عاجز ہے، میری خطابت عاجز ہے کہ میں سمجھا نہیں سڳدا۔ تساں خود سمجھو تے مہربانی ہو۔ ہک لمحے دی مریم جݙݨ دنیا تے آئی ہے، جناب حنانہ، ہاں، نال لے ٹر پین بیت المقدس والے پاسے۔ بیت المقدس تیݙے ڈیرے غازی خان دی کہیں مسجد دا ناں نہیں۔ تہاݙے ہتھ پورے پاکستان دی داد ہے، پوری دنیا دی داد ہے سر۔ بیت المقدس ہے، قبلہ اول ہے۔ یار، جیڑھا بندہ مجلس وچ آ ٻہے، ہووے جوان، تے چپ کیتی ٻیٹھا ہووے نا، تلاشی ݙیوے۔ مشکل دور دے خطیب ہیں۔ اساں اس دور وچ تیری وکالت کر کر کے دشمنی دا ہک قافلہ بݨ ڳئے، لشکر نہیں۔